بھائی نواب، او منی وڑا ذلیل ہے ہو۔ ما وہ گندہ تروں۔ ہاں، ہاں۔ سمی یار۔ ارے سخت ذلیل کتا حقیقت۔ سلام علیکم سنگتاں۔ وعلیکم سلام۔ سلام۔ شما چو پریشان پریشان ہے اوشتاتگے، ہیر ایں؟ ارے ما چون پریشان نہ باں۔ تو براتا جست کن، تو گپاں بجا۔ مسئلہ چی ایں؟ مسئلہ واجہ جنے مارا ہستیں۔ او۔ مارا ایران شودگ فرمائی۔ او۔ مارا جاگہ روپک فرمائی۔ او۔ مارا چی چٹ حسد کتا۔ پدا منی چون ہے؟ ہاں۔ منا گونڈونی پیکے شودگ ہوں فرمائی گو۔ او، پیک شودگ۔ پیکے شودگ منا فرمائی۔ پیکاں بلے چگل دیاں۔ اوشی گران ہے، ہمیں واسطہ شودے۔ تو نو مارا یک راہ سوج بدے، من کجام راہ بروں، چی بکنن نو؟ شما وتی توکا ترس پیدا کنے، ترس ٹیٹ بے۔ منا بچارے نا، ہاں۔ ما لوگا رواں نا، منا یک بوچے چست کنگ نہ فرمایاں۔ منی کرا انچو ترساں، سک ترساں، شما تر ٹیٹ کنے، ٹیٹ کنے، مرد وتا بکنے۔ وتا ٹیٹ بکنے، ہاں؟ ٹیٹ بکنے، ہو۔ بابا، ہاں۔ لوگا مہمان یتکگاں، ما چی بنڈے ایریں بنڈا تل بکاں۔ من زن کدی بنڈ تل کتا؟ برو بگوش مارا جواب ہے، من بنڈ تل نہ کنا، برو چدا۔ برو۔ واہ بھائی واہ، کتنی دہشت ہے بھائی۔ او، او۔ ساری ہم کھائیں، نو ہم دے پوچھتے ہو۔ بوش، بوش۔ ہاں ابا۔ بچا۔ ہاں۔ تئی ماتا بگو من کایاں نو بنڈا تل کناں نا۔ او۔ بلے نام نگرے کہ پتا ای وڑ گوشتا۔ ارے ابا۔ ہما کوٹ گندے قائد اعظم رنگائیں۔ ہاں۔ ہمائی توکا صدی ما بزیری تئی گئے ہو۔ ہاں، درتکا۔ ہما کوٹ درتکا ہو۔ صدی پکا بزیری۔ ہاں، صدی مانی۔ شریں؟ شما گپے زانے؟ ہاں۔ شما ادا اوشتاتگے، من سنگتے لوٹگائیں نا، بلے وتی توکا ترس پیدا کنے ہو۔ بس شر، بس شر۔ شر، شر۔ اے گپے زانے؟ ہاں۔ منا وادے میگا چہ گنتریں۔ تو انچو گوشے؟ آؤ، اے بنڈے تل کنگا روگائیں۔ اے دروگ بندی، آؤ۔